سلام بیننده و خواننده همیشگی روزنامه جهانی تاجیکستان. رستم مدینیف هستم با شما در برنامه شرح نشست‌های مطبوعاتی. در تاجیکستان صادرات محصولات کشاورزی افزوده است. این نکته در نشست اگنتی صادرات نزد حکومت جمهوری تاجیکستان تاکید گردید. گفته شد که در نیم ساله اول سال جاری جمهوری تاجیکستان با 102 مملکت از جمله با 10 کشور اتحاد دولت‌های مستقل و با 92 مملکت خارجی دور مناسبت‌های سودای خارجی را به راه مانده است که در نتیجه به 47 دولت محصولات صادر می شود. طور راهبر این نهاد بهرالدین سراجزاده اطلاع داد صادرات یک قطار محصولات کشاورزی نسبتاً افزایش یافته است. نام برده در مورد رقابت پذیری بازار میان دولت ها چنین گفت: صادرات سیاسی شده است. شما از من نظر میدونید و ما در یک جایی با جمهوری همسایه با ما دوست و همخون و همدین و همه طرفه بگیم ازبکستان نمیخواهیم رقابت پذیر باشیم، رقابت کنیم. میخواهیم که در یک جایی همکاری کنیم که بر دیگر یک یاری عملی کنیم. با این از طرف وقتی که از طرف حکومت جمهوری ما پیشنهاد گرفته شد و از طرف حکومت جمهوری ازبکستان خیلی هم ناز قبول کرده شد که در یک جایی کار کنیم. یعنی که در یک جایی کار کردن چی معنی دارد؟ اون محصولاتی که در ما محصول بر وقتی استحصال میشود در همون وقت ممکن در بازار ازبکستان نرخ اون بلند باشد. دوستیزاده میرعلی رектور کنسرواتوریای ملی تاجیکستان به نام طلبخوجا ستارov از افزایش چاره‌بینی‌های سیاسی و فرهنگی گزارش داده از جمله قید نمود که در دوام 6 ماه اول سال جاری در کنسرواتوریای ملی تاجیکستان به نام طلبخوجا ستارov زیاده از 30 چاره‌بینی با شکوه سیاسی و فرهنگی و معرفتی تشکیل و برگزار گردیده است. در دانشکده دولتی صنعت تصویری و دیزاین باشد تجربه آموزی دانشجویان در خارج کشور به راه مانده شده است. رکتور دانشکده غنیزاده جمشید گفت که دوام سال جاری یک قطار گروه دانشجویان همراه استادان به جمهوری ازبکستان و فدراسیای روسیه فرستاده شدند. با وزارت عدلیه جمهوری تاجیکستان و ساختارهای آن در نیم ساله اول سال جاری 23489 مواد وابسته به مسائل حقوقی وارد گردیده است که نسبت به همین دوره سال گذشته 2604 مواد کم میباشد. در این باره مظفر اشوریان وزیر عدلیه کشور اطلاع داد. همزمان قید گردید که در این دوره متخصصان وزارت زیاده از 1200 سندهای حقوقی بین المللی را بررسی و نسبت آنها خلاصه های دخلدار پیشنهاد نمودند. سراج الدین اکرامی رئیس کیوید بانک امانتگذاری جمهوری تاجیکستان امانت بانک ضمن نشست مطبوعاتی به خبرنگاران اطلاع داد که فایزهای به اهالی پرداخت شده بانک در دوره حساباتی 39.5 میلیون سومانی را تشکیل می‌دهد که به سطح درآمد اهالی و بلند گردن سطح نیکوحوالی مردم مساعدت می‌نماید. رئیس بانک در ادامه دایر به پرداخت غیر نقدی چنین ابراز نظر نمود: از 1 آگوست هر روز از 20 تا 26 میلیون سومانی همه روزه برابر غیر نقدی صورت می‌گیرد. یعنی اگر همین رفتن گیرد در یک ماه 600 میلیون سومانی عبور میکنه. یعنی اگر که مردم کشور با این نمونه خدمت رسانی ها گذاشتن مشکلی ها هستند، مشکلی ها را زینا و زینا ما از بین میبریم و این اقدامی که پیشوای معظم ملت گرفت بسیار اقدامی سریع وقتی است. نو بحث از آنکه خراجات های بانک ها در این سمت زیاد شد افزایش یافت، لیکن اوید به حساب برابر کنید و راه ماندن من حسابات ها و به میزوجان خوب کمکم رسانده شدند. در نشست مطبوعاتی اگنتی نظارت در ساحه معارف جمهوری تاجیکستان خبرنگاران وابسته به قطع فعالیت لیسه آخان در شهر خاروق جوابهای مشخص گرفتند. وقتی که بعد سنجش ما معلومات را آماده کرده با پرکاتورای گنرالی پیشنهاد کردیم، یکی از اعتراض پرکاتورای گنرالی نسبتی قرار تأسیسی همین مؤسسه بود. یعنی که در قرار رئیس شهر خاروق از 11 دکتر سال 2000 وقتی رقم 150 نام قرار خودش همین است که اوید و اجاره دادن مکتبی رقم 3 شهر خاروق، لیکن همین بندهای همین قرار به دیگر مخالفت میکنند. من مطابق قانون جمهوری تاجیکستان درباره معاون و با نظرداشت همکاری برای کودکان با استعداد ضرور میشماریم اینکه کدام ماده‌های قانون است و کدام امتیازها نامعلوم است. بعد یکون قرار بینه که مکتب میانه تحصیلات همگانی رقم 3 شهر خاروق به نام کیروف و لیسه خوانندگان با استعداد تبدیل داده شد.
номи қарор иҷора ҳаст накиҷагар dabораи табдил меравад. Дуюм бидад ки мактаби номбурда бо молу ҳаволаи мувофиқи шартнома пурра ба ихтиёри хадамоти хазинаи Олохон оиди маориф ба муҳлати 99 сол дода шавад. акну литсеи хонандагони болояфат куҷо шуд тақдирш номаълум аст. хуб баъд сеюм инҷо омадагӣ аст ки ҳамин чизи эътирози прокуратура нисбати ҳамин қарор дар он аст ки дар ҳамин даврае ки ҳамин қарори раис шаҳри хоруj шудагӣ аст аз истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон 9 сол сипарӣ гаштааст. муҳри давраи иттиҳоди шӯравӣ задагӣ аст дар ҳамин қарори раис шаҳри хоруj. барои ҳамин нисбати ҳамин қарор эътироз оварда шуд ва ҳамчунин бо дигар фаъол дар самти таълиму тарбия ҳам дар риояи забони давлати дигару дигар фаъолияти иттиҳоди методии шӯро методи камбудиву норасоиҳои чизе аст ки дар маълумотнома мо дарс карда аст ва ҳамин сабаб шуд ки фаъолияти ҳамин муассиса боздошт карда шуд ва иҷозатнома дод. ин буд барномаи шарҳи нишастҳои матбуотӣ аз рӯзномаи ҷавони Тоҷикистон. моро пайгир бошед. хайр.